مان حج تي ويس، مان ائين رستي ۾ گذريس پئي هڪڙي جڳهه تان، مون ڏٺي ته هڪ پوڙهي آ، پوڙهي عورت آ، ان رستي جي مٿان ويٺي آ. مون چيو شايد ڪنهن ڪفر قافلي کان رهجي وئي آ، ڀلا هن کان مان پڇان. حضرت عبدالله بن مبارڪ فرمائي ٿو، مان ان جي ويجهو ويس. ان کي مون چيو، السلام عليڪ ورحمة الله وبرڪاته. ابا هيڏي نهاريو توجه هيڏي ڪيو سبحان الله چئو مان ٻڌان. سمجهڻ ۽ ٻڌڻ جهڙي ڳالهه آ. وڏي آواز سان سبحان الله چئو. السلام عليڪ ورحمة الله وبرڪاته. حضرت عبدالله بن مبارڪ ان کي سلام چيو. پوڙهيء جواب ڏنو. ائين نه چئين وعليڪم السلام نه وري چيو سلام قولا من رب رحيم. اسان جو حال ته ان پوڙهيء کان به چٽ آ. وري آواز سان سبحان الله چيو. گهٻرايو نه ڏاڍيان ڏسو نه هوڏي ڪيئن پئي قرآن مان جواب ڏي. عبدالله بن مبارڪ رضي الله تعالٰي عنه فرمائي ٿو، مون ان کي چيو، الله تعالٰي تنهنجي مٿان رحم فرمائي. هت ڇا پئي ڪرين، هت ويٺي آن رستي تي ڇو؟ چيائين، ومن يضلل الله فلا هادي له معنيٰ جنهن کي الله ڀلائي ان جي ڪير به رهنمائي ڪرڻ وارو ڪونهي. اهو مون کي جواب، مان پڇيومانس هن ڇا ٿي ڪري؟ مون کي آيت پڙهي ٻڌائين ته جنهن کي الله تعاليٰ ڀلائي ان کي ڪو به رهنمائي ڪونه ٿو ڪري. مان سمجهي ويس ته هي رستو ڀلجي آئي آهي. رستو ڀلجي تڏهن هتي ويٺي آهي. حضرت عبدالله بن مبارڪ فرمايو، مون ان کي چيو، اين تريدين، ڪٿي وڃڻ جو توکي ارادو آ، هاڻي ڪهڙي پاسي ڏي ويندينء؟ پوڙهيء ٻڍڙيء جواب ڏنو، سبحان الذي اسريٰ بعبده ليلا من المسجد الحرام الي المسجد الاقصيٰ جنهن جي معنيٰ آهي الله جي ذات پاڪ آ، جنهن پنهنجي خاص ٻانهي محمد عربي صلي الله عليه وسلم کي سير ڪرايو، رات جي ٿورڙي حصي ۾ مسجد حرام کان مسجد اقصيٰ جي طرف. عبدالله بن مبارڪ فرمايو، مان سمجهي ويس ته پوڙهيء کي، ٻڍڙيء کي، بيت المقدس وڃڻو آهي. حضرت عبدالله بن مبارڪ ان کي فرمايو. ڀلا اهو ته مون کي پوڙهي ٻڌاء، گهڻن ڏينهن کان وٺي هن جاء تي ويٺي آهيان، گهڻا ڏينهن گذري ويا ٿي. پوڙهيء جواب ڏنو، ثلاث ليال سويا، مڪمل مون کي ٽي راتيون گذري ويون آهن، هن جاء تي ويٺي آهيان. ٽي راتيون؟ جي هائو. عبدالله بن عمر ان کي فرمايو، ما اريٰ معڪ طعاما تاڪلي. تو سان گڏ کاڌو ساڻ ڪونهي، مان ڏسان به ڪونه ٿو ڪا کاڌي پيتي واري شيء. پوڙهي ٻڍڙا ٻڌاء ته سهي، کائيندي پيئندي ڪٿان آهين؟ ٻڍڙيء جواب ڏنو، هو يطعمني، هو يطعمني ويسقين، معنيٰ مون کي الله کارائيندو آ، الله ئي پياريندو آهي. قرآن جي آيت مان جواب ڏنائين. عبدالله بن مبارڪ ان کي فرمايو، ضرور تون پٺ پوڙهي نماز پڙهندي هوندينء ۽ هن جاء تي پاڻي به موجود ڪونهي، وضو ڪيئن ڪندينء؟ عبدالله بن مبارڪ فرمائي ٿو، ٻڍڙيء جواب ڏنو ته فإن لم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا جيڪڏهن پاڻي نه هجي ته پوء توهان پاڪ مٽيء جو ارادو ڪندا ڪيو، معنيٰ مٽيء سان تيمم ڪندا ڪيو. ابا ڏاڍيان ته سبحان الله چئو. سبحان الله. تيمم جي خبر اٿو ڪبو ڪيئن؟ ناراض ته ڪونه ٿيندؤ نه؟ هڪڙي همراهه کي چيو تبليغ وارن.